بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بستر پر اپنی دنیا کے لیے یہ دعائیں پڑھیں۔ بستر پر جب لیٹیں تو اپنی دنیا کے لیے رات کو یہ دعائیں پڑھ کر لیٹیں۔ دعا ہے بسم اللہ الرحمن الرحیم، ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا، ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا، ربنا عليك توكلنا وإليك أنبنا، ربنا أتمم لنا نورنا واغفر لنا، ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا، ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا، ربنا آمنا فاغفر لنا وارحمنا۔ صدق اللہ العظیم۔